السلام عليڪم دوستو ڊراما سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو ڇا ريس بالاج خان منٺار کي چئي ڇڏيندو ته تون هاڻي شير دل سان جنگ ڪر ڇا ملهار هاڻي پنهنجي رابيل جي ڪري ريس بالاج خان سان جنگ ڪندو ڇا ريس بالاج خان رابيل کي بار بار تنگ ڪندو ته تون مون سان شادي ڪر دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ ان ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو آهيان دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجي يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيا ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽائيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف. دوستو هاڻي توهان ڏسندا ته رئيس بالاچ خان جيڪو آهي منٺار کي چئي ڇڏيندو ته هاڻي توکان جلد جيترو ٿي سگهي تون پنهنجي بيعزتي جو پلاند وٺ انهي شير دل کان اگر جيڪڏهن تو شير دل کان پلاند نه ورتو ته پوء هو اسان جي ڪنڌ ۾ پئجي ويندو ۽ پوء هو اسان لاء هڪ وڏو خطرو ٿي ويندو ان جي ڪري توکان جلد جيترو ٿي سگهي تون انهي شير دل کي جهڪاء. منٺار چوندو ته ها رئيس مان انهي کان ضرور پلاند وٺندس رڳو هيء منهنجي اڳيان چڙهي، پر جيڪڏهن هيء منهنجي اڳيان اچي ويو ته پوء ان جا ڳڀا ڳڀا ڪري ڇڏيندس. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته رابيل جيڪو آهي سالار کي روڪيندو ته ان کي چوندو ته تون هاڻي غريب آهين تون ريس بالاجي خان سان نه پهچي سگهندين ان جي ڪري توکي ريس بالاجي خان سان جنگ ناهي ڪرڻو هو توکي جيئن چوي تون کي ائين ئي ڪرڻو پوندو. سالار چوندو ته رابيل مان ان جو غلامي نٿو ڪري سگهان هو هڪ وڏيرو آهي ته صرف پنهنجي لاء آهي ۽ اسان جي لاء وڏيرو ناهي ان جي ڪري هاڻي جيڪڏهن ان توکان موري اک کڻي به نهاريو ته پوء مان ان جا اک ڪپي ڇڏيندس ۽ ها هاڻي مان ان کي ڪڏهن به بخش نه ڪندس. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ريس بالاج خان رابيل کي بار بار تنگ ڪندو رابيل کي چوندو ته اگر جيسيتائين تون مون سان شادي ڪرڻ لاء ها نه پيو ڪرين جيسين تائين مان تنهنجو پيڇو ڪڏهن به نه ڇڏيندس. رابيل چوندو ته ريس بالاج خان تون اهو مون مان آسرو لاهي ڇڏ ته مان توسان شادي ڪندس. تون مون مان آسرو پلي تون وڃي ٻئي هنڌ شادي ڪر. ريس بالاج خان چوندو ته رابيل مان تو مان آسرو نٿو پلي سگهان اگر جيڪڏهن تو به مون سان شادي نه ڪئي ته پوء مون کي ڏاڍ ڪرڻي پوندي پوء توکي ڏاڍ سان جهڪائڻو پوندو. رابيل چوندو ته تون ڀلي مون کي ڏاڍ سان جهڪاء، ڇا ته تون ڪير ٿيندو آهين مون کي ڏاڍ سان جهڪائڻ وارو؟ مان به هڪ عورت آهيان ۽ پوء مان به اهو نه سوچيندس ته تون رئيس آهين ۽ هن تر جو بادشاهه آهين. دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند. اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ جيسين تائين پنهنجو خيال رکندا خدا حافظ.